بسم الله الرحمن الرحیم. پی پی فور پین. پی پی فور پین. کیو کیو فور کوئین. کیو فور کوئین. کیو کیو فور کوئین. ملکہ کوئین ملکہ. آر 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 روز. آر فور روز. پھول روز پھول. سن سن. ایس فور سن. سن سورج. سن سورج. ایس فور سن. سن سورج. ٹی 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 فور ٹری. ٹی فور ٹری درخت. ٹی ٹی فور ٹری ٹری درخت. یو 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 فور امبریلا. یو فور امبریلا. یو یو فور امبریلا. امبریلا چھتری. چھاتا یا چھتری. امبریلا چھتری. یو یو فور امبریلا. امبریلا چھتری. تھینک یو.